ਖੈਰ ਮਜਲਿਸ ਮੇਰੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੀ ਦੋਜ਼ਖ ਦੀ ਕਿਆ ਮਜਾਲ ਜੋ ਕੋ ਜਲਾ ਸਕੇ ਸ਼ਕੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਕਬਰ ਮੇਰੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਨਾਰੇ ਹਾਜ਼ਰੀ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولی کل حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائیہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینہ عطا تسکنہ ورزقتہ ان وتمتعہ فیہا طویلا یا رب محمد وعلى محمد صلی علی محمد وعلى محمد واجل فرج آل محمد صلوات پڑھو نہ بادشاہ نہ کوئی وزیر زندہ ہے نہ کوئی وزیر زندہ ہے علی کے در کا مگر ہر فقیر زندہ ہے علی کے در کا مگر ہر فقیر زندہ ہے جڑا نہ آلے سی جنت نہ ویسی علی کے در کا مگر ہر فقیر زندہ ہے علی کو چھوڑنے کا حشر دیکھ لے دنیا سقیفہ مر گیا لیکن غدیر زندہ ہے تھوڑا ٹائم ہے معزز مہمان تشریف فرمائے علماء و ذاکرین دا ایک جمع غفیر ہے جی اس بار مہدی حیاتی دراز ہوئے ایڈا وڈا جلسہ مائیں تھے بیہل جمع بیہل پڑھا یہ دھرتی ایسی سرزمین ہے تھے بڑے جواہرات پیدا تھے میں بھی این خاک دا ذرہ انہاں دا حکمہ تعمیل کی تے چند فقر اداں دور تک ہلنے لگی گھوڑوں کے ٹاپوں سے زمین نال فیسو میرے دور تک ہلنے لگی گھوڑوں کی ٹاپوں سے زمین کوہ تھرانے لگے تیورا گئی فوجے لئیں زد پہ آ کر کوئی بچ جائے نہیں ممکن نہیں جڑا امام سن کو منے دے مرڑے کو مصرا پڑھتا زد پہ آ کر کوئی بچ جائے اوے چھوڑا مرڑے کھاں زد پہ آ کے کوئی بچ جائے نہیں ممکن نہیں لو حسین ابن علی نے اب چڑھا لی آسین حسین ابن علی نے اب چڑھا لی آستین ساری نظر کرے نا شیر سہی آستین چڑھتے ہی خون ہاشمی گرما گیا نا خدا ہوشیار دریا میں تلاتم آ گیا مظلومی غریبی بے کسی سن بیٹھے ہو میں کربلا دے مسافر دی جنگ دی ایک جھلک دکھاؤں یا علی آئے میری گال سنو بڑے نعرے ٹائم بڑا تھوڑا ہے بسم اللہ سارے ٹول گئے میں کلا تھی کڑے جی میں وہ میرے لیے کن طرح دہی واسطے آلے دانا میرے لیے میں تیرے وطن دا نوکر میں باندھا پیا خیم اندر دارتے آئے اندر داخل تھے 150 سال پرانا ایک لوڑا سنے گا بین دے کولا کھڑے امد جائی باب جی تلوار چاک
تلوار سین چار تو دو ہاتھ سے تلوار ہے، 150 سال پرانا ڈوڑا ہے، حسین کیا ارادہ ہے؟ فرمیندن توڑے بابے والا زور آدھا ہے، این تیغ دا بھولا بھنا، کوئی زندہ ہے مجمع کا، توڑے بابے والا زور آدھا ہے، کچھ تیغ دا بھولا بھنا، چھال چاڑ کے خون دی کربلے وچ منج توڑا شام دا بھنا، چھل چاڑ کے خون دی کربل وچ منج توڑا شام دا بھنا، بھلا امڑی وارے کھیر دی بھی تاثیر کریں دی منا، دو گالی وچ مجبور کھنا میں کہندا آکھا منا، بابے دا زور آدھے کوئی جلال دکھا، اما دا کھیرا دا صبر دکھا، بھین تیرا کیا مشورہ ہے؟ بی بی آدھی ہمشیر نے لاشوں کا اٹھانا تیرا دیکھا، لاشا لیے معصوم کا آنا تیرا دیکھا، ہونٹوں پہ زبان خشک پھرانا تیرا دیکھا، اکبر کے لیے اشک بہانا تیرا دیکھا، ایک جنگ شہے کرب بلائی نہیں دیکھی، مظلومی تیری دیکھی لڑائی نہیں دیکھی، دعا میں کو ہو گئی یہ بابے دی تلوار ہے، امام حسین تلوار چاہ کے میدان ہی چاہیں، خیمہ دی تناب نال امام حسین دا گھوڑا بدکڑا ہا، کہیں کو سمجھ آوے تا زندگی دا پہلا موقع ہا، میرے مولا اپنا گھوڑا آپ کھولے، کھولیں دے رہن رون دے رہن، زین آپ سجائیے، لگام گھوڑے کو آپ لیتا ہے، رکاب جی قدم رکھا ہے، میرا سبار سا سیدن سائیں دا لوڑا ہے، ترے دفعہ اولارا کیتے زین تک نہیں پہنچے، سائیں سید علی شاہ چھینا والے، وہ فرمیندن در خیمہ تو بھین ڈٹھی جنا ویرن دی تنہائی، بابر کا ما خاتون والا، بسم اللہ، بڑی عظیم ہستیاں موجود ہیں، بسم اللہ، بسم اللہ، آباد رہو، بسم اللہ، بسم اللہ، در خیمہ تو بھین ڈٹھی جنا ویرن دی تنہائی، بابر کا ما خاتون والا اٹھے تڑپ کے زہر آ جائی، فضا آن کے ہاتھ نپیا فرمایا بس کر مائی، میں کو پکڑ رکاب چڑھاون لے مرا چڑھ نہیں سکدا با، میرا بیرا کلا تھی گئے، میرا بیرا اوکھا تھی گئے، بسم اللہ، بسم اللہ، میں ڈھیر نہیں پڑھنا چاہتا، گھوڑے تے سوار بسم اللہ، میں کو پکڑ رکاب چڑھاون لے، کھڑے ہو یا بیٹھے ہو سکتا ہے میری آخری مجلس ہوے، میری پاسے کو ڈاڑی تکلیف ہے، میں کھڑ کے پڑھ ہی نہ سکدا، یہ خاص کربلا والا دا کرم ہے، میں کھڑا پڑھدا کھڑا، رکاب وچ قدم رکھے بھین سوار کیتا، اے دا سونا کیس میں تا چڑ نہیں سکدا، ہائے کیڑا وڈا ذاکر پاکستان دا، ہاں جی انہاں کے پاکو بندوں کو سمجھ نہیں آندے، جڑے روندے نہیں نا، کوئی تو ہوندے کوئی نہیں، وہ کہیں بھائی جاتے ہوندن، انہاں فرمایا ڈوڑا والا پڑھ کے جا سونا مصرہ لکھا، میں کو پکڑ رکاب چڑھا وانے دے، کرا مستوریں سوار کریں گے جوانا، میں کو پکڑ رکاب چڑھا وانے، میں چڑھ نہیں سکتا بھائی، بس سائن رکاب نپی، امام حسین سوار تھا گھوڑے کو جولان لیتا ہے، حفیظ طائب دا ایک شعر ہے قبلہ تواری نظر کرے نا، امام حسین پیاسے ہیں نا، گھوڑا بھی پیاسا، مولا جویلے سوار تھا نا، تہر ہنی ترے اترے نہیں کو ظلم ہا، حیوان ہی پیاسے ہیں، تسے گھوڑے دی زین تے بیٹھے، گھوڑے دی واگ سنبھالیے، گھوڑے او میں قدم نہیں چایا، مولا سمجھے پیاسا بیٹھا ہے، تاری نظر کرے نا شیر، مولا دی عظیم ذاکر بیٹھن، مولا نے میں گھوڑے دی گردن تے ہاتھ پھیرا، تے فرمیندن مجھے خبر ہے کہ تم پر بھی پیاس تاری ہے، دوجا مصرا جڑا سمجھ گیا یاد کر کرو سی، مجھے خبر ہے کہ تم پر بھی پیاس تاری ہے، مگر فرس یہ میری آخری سواری ہے، مجھے خبر ہے کہ تم پر بھی پیاس تاری ہے، مگر فرس یہ میری آخری سواری ہے، بس میرے مولا سوار تھے گھوڑے کو جولان دیتے کربلا دے ٹبے تے سوار تھے، ہن چہرے تے ملال نہیں، چہرے تے علی دا جلال ہے، میر انیس نے مولا دی تصویر لکھی ہے، اس ذہن تک پہنچ گئی تو سامنے مرقع نظر آسی، پڑھا چاہ فرمیندن اللہ ہرے لڑائی میں شوکت جناب کی، سنولائے رنگ میں تھی ضیا آفتاب کی، سوکھے تھے لب کہ پنکھڑیاں تھیں گلاب کی، 90% مجمع میرے نال ہی کوئی نہیں، میرے نیک جی میں سوکھے تھے لب کہ پنکھڑیاں تھیں گلاب کی، تصویر ذوالجناح پہ تھی بو تراب کی،
اور ہوتا تھا غل جو کرتے تھے نعرے لڑائی میں، بھاگو کے شیر گونج رہا ہے ترائی میں۔ اللہ دے جلال کو جلال آئے، میرے مولا نے گھوڑ دی باگ سنبھالی ہے، میرے مولا نے تلوار علم کیتی ہے۔ امام حسین دے چہرے دا روب دیکھ کے شامی پیچھا ہٹن، مومن تالا پوزی شیر یاد آگے پردہ پیرس بارشاہ، فرمیدن فوجیں فقط نہ بھاگی تھی، منہ موڑ موڑ کے دریا بھی ہٹ گیا تھا کنارے کو چھوڑ کے۔ کو جلال نسبت نہ لے، تمہیں حسین دا گھوڑا، میں چل دی رہی ہوں علی دے نال۔ اج پہلا موقع ہے جو تیرے نال چل دی پیاں، اپنی رفتار نسا تاکہ تیری رفتار دی نسبت نال اپنی لمبائی ودا چھوڑا یا گھٹا چھوڑا۔ دو سم زمین تے مار کے گھوڑا تے ڈھیر ناز نہ کر، تک علی چلائندا رہے میں کو بتول جاؤ کھویندی رہی نال تھی، وہ تو جنگ دی جھلک دکھائیں نا، جتنا پڑھنا پڑھی کھڑا۔ میرے مولا نے تلوار علم کیتی ہوئی ہے، تلوار دی آواز تے گھوڑا، یاد رکھ میں ہاں علی دی تلوار، تو ہے حسین دا گھوڑا، تو ہاں جنگ لڑنی ہے۔ جڑا اج لڑدا پے ایسا کے عرش تے 14 نام لکھا کھڑے نے، 14 جی بے مثال ہے، بھائی علی ہن، بھائی حسن ہن، بھائی محمد ہن، حسین 14 جی ہک ہے، پتہ نہیں تھک ہو یا کوئی نہ۔ گھوڑا دے تلوار تو حکم کر، توجہ ہے نا، تلوار تے نہ گھوڑا، حکم تو کر، تو حسین دا گھوڑا ہے، میں علی دی تلوار ہوں، توجہ ہے میرے پاس ہے، راہبار آکھے تلوار کو سڑ میں چل دا، ہاں تو چل دی یا یا علی، آئے جڑا یا علی نہیں آدھا وہ کڑا لیں دے مجلس بارے واسطے سے چاند مصرے پڑھ دا۔ راہبار آکھے تلوار کو سڑ میں چل دا، ہاں تو چل دی یا، میں چرخ تو سنبھ رکھ ٹر دا، تو بڑ دلہن موت میں چل دی یا، کر مچھلی بیرے ناریاں دے وچ تیل عذاب دے تل دی یا، دربان قضا تے قدر دی بن، ہاں دشمن دے سنگ رل دی یا، نت خون دی کمی کمر لی واپی، تازہ خون سنبھل دی یا، نب چھوٹے موٹے جھوٹے ڈوٹے ملکل موت تو گھل دی یا، جڑا نال ایسی مشیہ نہ منے ساں، گوڑا دے تلوار یاد رکھ، سکھ سکھ دے چنگا مل پہ نہیں بن چکی ڈالا ڈل دی یا۔ اللہ اکبر، بسم اللہ جی، سکھ سکھ دے چنگا مل پائے نہیں۔ اگلا مصرع کو زیادہ قیمتی ہے، سکھ سکھ دے چنگا مل پائے نہیں، بڑ چکی ڈالا ڈل دیا۔ مصرع آرام نال پڑھ دا، گھوڑا دے نپ گنچے، شاہ خبیصہ دے رکھ تلیاں ہیٹ مسل دیا، نپ گنچے شاہ خبیصہ دے رکھ تلیاں ہیٹ مسل دیا، کر صاف صفے صفیانیاں دے ہر صف دے پار نکل دیا، جائیں رجم جگمر سر وجے بس ویندی ونتے ول دیا، بڑا اجدر آسا موسا دا فرعونی ناگ نگل دیا، یاد رکھیں جائیں جہدا جو ماحول دیکھیں اون رنگ دا روپ بدل دیا۔ بڑی مہربان، اللہ اکبر دی آواز آئیے، مقام نخیلہ تے پہنچن۔ امام حسین جنگ لڑیے نا، جڑے علیہ دین سر ہلاو، سوار ہیں گھوڑے تے، فرید کا صاحب، قبلہ علامہ صاحب، بھٹی صاحب، شیر سنے نا مخدوم صاحب، یاد آگے میں 18 محرم بیل پڑھیں، میرا اپنا گھر رہے، یہ شیر میں بیل کڑا نہیں پڑھا، میرے نال تھے وہ تے شیر سنا ماں، امام حسین تلوار نال بندے مارے، گھوڑے بندے مارے، گھوڑے کیویں مارن، گھوڑے سنب نال مارن، سنب جو لگدا کہیں دے منہ تے، کہیں دے سینے تے، خون لگدا گھوڑے دے سنب تے۔ امام حسین دا گھوڑا پاک ہے، خون نجس، مرزا دبیر دا شیر ہے کہ جے ویلے کہیں کو مریندا گھوڑا تے سنب تے خون لگدا، گھوڑا کریندا کیا ہا، گال جی دے بندے نال ہے۔ مرزا دبیر فرمیندن، کسی شکی کو جو رن میں ہلاک کرتا تھا، کسی شکی کو جو رن میں ہلاک کرتا تھا تو سم کو کھا کے بیاباں سے پاک کرتا تھا۔ اللہ اکبر، اللہ اکبر، بسم اللہ، بسم اللہ جی، جڑے نہیں آلائے تھے منہ تے رنگینی نہیں آئی علی دی محبت دی آئے کی من مجلس، بسم اللہ، بلا عرض کرے نا، کسی شکی کو، کسی شکی کو جو رن میں ہلاک کرتا تھا تو سم کو کھا کے بیاباں سے، تو ہی اللہ میرے نال، تو سم کو کھا کے بیاباں سے پاک کرتا تھا۔ ہلچل مچیے، کس شعر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف چرخ کوہن کانپ رہا ہے، علامہ ثواب ہے، رستم کا بدن زیر کفن،
کانپ رہا ہے ہر کسر سلاطین زمن، کانپ رہا ہے شمشیر بکف دیکھ کے حیدر کے پسر کو، جبریل لرزتے ہیں سمیٹے ہوئے، مسدس اے مرزا دبیر دا ہے، میر انیس دا تواری نظر کرے نا، میر انیس ہی میں لکھا ہے بات ہے کہ شیروں کے جگر کانپ رہے ہیں، کیا ذکر شجر کا کہ حجر کانپ رہے ہیں، یوں دشت کو جنبش ہے کہ در کانپ رہے ہیں، جبریل بہت دور ہیں پر کانپ رہے ہیں، زندہ لوگوں جواب دیتے ہیں، جبریل بہت دور ہیں، رعایت لفظی دا کمال دیکھو، جبریل بہت دور ہیں، پڑھا شیر سائیں دعا کریں دو سارے، ہائے خوف ہائے خوف کہ کرسی نہ گرے فرش کے اوپر، پڑھتے ہیں ملک ناد علی عرش کے اوپر، ان کو جلال آ گئے جب کڑا جلال نہیں آیا، مقام نخیلہ تے پہنچن، پہلے لشکر دے درمیان چن، لشکر سامنے ہے، تلوار نہیں کہہ رہے کبریا دی بجلی، گھوڑا نہیں عقاب قضا ہے، امام سن جنگ لڑدے آن دن، توجہ ہے نا، ایک ٹبے دن لوگ گزرن، ٹبے دی چوٹی تو آواز ہے السلام علیکم یا ایھا المظلوم، گھوڑے دی باگ جھلی آواز سنجاتی ہے بابا کربلا آ گئے، ہاں حسین کربلا آ گئے، بابا کیویں تشریف گنائے، فرمائے دن میں نجف کنوں ٹر آیا بچڑا، تیری جنگ دا منصف تھی کہ میں بھی بہت جنگ کیتے ہیں، بلا کیتن پانی پی کے یا تسا مری نہ کندیاں تے، بسم اللہ وقت نہیں لیا سن دیا اور روندے آو، یا تسا مری نہ کندیاں تے، دریا اے تو بہت نزدیک ہے، میں اپنے دل وچ وزن کیتا ہے، تیرے جنگ دا شان ودھی، میرے مولا دا متھا کوج تیا لگے، ہولے ہولے آواز آئی حضور تے میرے جنگ دے وچ، اے فرق زمین آسمان دا، تیری احمد آن رکاب نہ پے، جدہ توں گھوڑے تو لہندا، بیا وچ جنگاں دے بابا سائیں تو کو فکر نہیں ہر ماں دا، میرے نال حضور دے بھی آن، بسم اللہ، بیا وچ جنگاں دے بابا سائیں ہر بندہ رون نہیں آندا، بیا وچ جنگاں دے بابا سائیں تو کو فکر نہیں ہر ماں دا، میرے نال حضور دے بھی آن، ایک تیر لگائے ترائے پھلاں جھکا میرا مولا زمین تے آ بیٹھے شہزاد خادم حسین درو مسدہ سے، میں کو بڑے پیارے لگدن یہ پڑھ کے ممبر چھڑیں دا پیاں، خیمہ تو آئی کوک میں شبیر کن میں، یہ بندے رو مڑا ہے، خیمہ تو آئی کوک میں شبیر کن میں، نازک بدن تیرے تے لکھاں تیر کن ونیا، ویرن وے میں کو لٹ گئی تقدیر کن ونیا، کوئی پاسا میں کو ڈس وے مدا ویر کن ونیا، ارمان ہے وے ویر تیرے کول ہوا ہا، ہنجواں دے نال رت تیرے زخماں دی دھوا ہا، آخری مسدس ہے جڑے بندے نہیں رو سکے دعوت لیندا، آنکھیں تا برکا پا کے تیرے کول آ ونیا، ڈاڈی گرم زمین ہے چادر وچھا ونیا، زخماں تے جوڑ جوڑ کے ملماں بھلا ونا، طاقت نے وی بہن دی تا آ کے سما ونا، اجڑے چمن کو دیکھ کے حیران بیٹھا ہیں، سمجھی کھڑی ہاں لازے دا مہمان،